ഹുറുമത്ത് ബഹുമാനം നഷ്ടപ്പെടുത്തരുത്. എല്ലാവരും തൽക്കാലം മൊബൈൽ ഓഫ് ചെയ്തുകൊണ്ട് മഹാനായ തങ്ങൾ ഉസ്താദ് അവർകൾ അസ്മാഉൽ ബദറിലേക്ക് പ്രവേശിക്കുന്നു. നിങ്ങളെ കയ്യിലുള്ള സ്ത്രീകൾ, പ്രത്യേകിച്ച് കയ്യിലുള്ള ആ കുപ്പി അതിന്റെ മൂടൊന്ന് തുറന്നു വെച്ച് നല്ല ആത്മാർത്ഥമായി ഇവിടുന്ന് ഓരോ മഹാന്മാരെ പേര് പറയുമ്പോ റളിയല്ലാഹു അൻഹു എന്ന നല്ല ഒരു തർവിയത്തെ ചൊല്ലി നമ്മുടെ ഈ മജ്ലിസിൽ ആ ധ്വനികളെ കൊണ്ട് നമ്മൾക്ക് മഹാന്മാരുടെ കാവൽ ഇവിടെ ഉണ്ടാകും. ഇൻഷാല്ലാ തങ്ങൾ അസ്മാഉൽ ബദറിലേക്ക് പ്രവേശിക്കുക. بسم الله والحمد لله والصلاة والسلام على أفضل رسول الله وعلى آله وصحبه الفائزين برضا الله وما بعد. برسنگيكو يا الله مجلس ആരംഭിക്കുക ആണ്. സ്ത്രീകളെ ഭാഗത്ത് സംസാരം ഇങ്ങോട്ട് കേൾക്കുന്നുണ്ട്. സംസാരിക്കാനുള്ളവർക്കെല്ലാം വീട്ടിലേക്ക് തന്നെ മടങ്ങിപ്പോയി സംസാരം കഴിഞ്ഞതിന് ശേഷം ഇങ്ങോട്ട് വന്നാലും മതിയാകും ഉറപ്പെടുത്തുന്നു. അത് സ്ത്രീകളുടെ ഭാഗത്തുള്ള വളണ്ടിയ സുഹൃത്തുക്കൾ ശ്രദ്ധിക്കണം. സദസ് മജ്ലിസ് ആരംഭിക്കുമ്പോൾ പരിശുദ്ധമായ ഈ മജ്ലിസിൽ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ധാരാളം ആളുകൾ വലിയ മാരകമായ രോഗങ്ങൾ അടക്കം ശരീരത്തിൽ ബ്ലഡ് നിൽക്കാത്ത ഒരവസ്ഥ വരെ ഉണ്ട്. അങ്ങനെയുള്ള രോഗങ്ങൾ അടക്കം നമ്മുടെ ശരീരങ്ങളിലെല്ലാം ബ്ലഡ് അത് ഒരു മുറിവ് പറ്റിയാൽ തന്നെ ആ ഭാഗത്തുള്ള കുറച്ച് ബ്ലഡ് പുറത്തു വരുന്നില്ലാതെ ബാക്കിയുള്ള ബ്ലഡ് ഒന്നായിട്ട് വരില്ല. അങ്ങനെ പെട്ടെന്ന് വന്നാൽ നമ്മുടെ ശരീരത്തിലെ ബ്ലഡ് മൊത്തം പുറത്തു വന്നാൽ പിന്നെ ജീവിക്കാൻ കഴിയില്ല. അങ്ങനെ ഒരു ചെറിയ മുറി വന്നാൽ അതിലൂടെ ധാരാളമായി ബ്ലഡ് പുറത്തു വന്ന് ശരീരം നന്നായിട്ട് തകർന്നു പോകുന്ന ഒരവസ്ഥ. അതുപോലെയുള്ള വലിയ രോഗങ്ങളെ കൊണ്ട് കഷ്ടപ്പെടുന്ന ആളുകൾ അടക്കം നേർച്ചകൾ ഏൽപ്പിച്ചും അല്ലാതെയൊക്കെ ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഈ സദസ്സിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അവർക്കെല്ലാം ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. അങ്ങനെ വലിയ മാനസികമായ പ്രയാസങ്ങൾ, കുടുംബപരമായ, സാമ്പത്തികമായ, ശാരീരികമായ, സാമൂഹികമായ വലിയ വലിയ പ്രതിസന്ധികളുള്ള എത്രയോ ആളുകളും ഈ സദസ്സിൽ, സദസ് എന്ന് പറഞ്ഞാൽ അസ്മാഉൽ ബദറിൽ ഉള്ള സദസ്സാണ്, ബദരിയ മജ്ലിസ് എന്ന് പറഞ്ഞാൽ അതിന്റെ അവസാനം വന്ന് ആമീൻ പറയൽ അല്ല. അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുന്ന സമയത്ത് ഈ സദസ്സിലെത്തി ആ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുന്ന സമയത്ത് തർദിയത്ത് ചൊല്ലാൻ നമുക്ക് കഴിയണം. അതാണ് ബദരിയ മജ്ലിസ്. തുടക്കത്തിൽ തന്നെ ഫാത്തിഹ ഓതി മഹാന്മാരുടെ പേരിൽ ഫാത്തിഹ ഓതി തുടങ്ങുമ്പോ തന്നെ എല്ലാവരും ബാക്കിയുള്ള ശ്രദ്ധകളെല്ലാം മാറ്റിവെച്ച് സ്ത്രീകളോട് പ്രത്യേകം പറയുന്നു, നിങ്ങൾ മറക്കപ്പുറത്താണുള്ളത്, അതുകൊണ്ട് തന്നെ ആരും കാണുന്നില്ല എന്നല്ല, പടച്ച റബ്ബ് കാണുന്നുണ്ട്. ഈ അർദ്ധരാത്രിയിൽ ഉറക്കൊഴിച്ച് ഇവിടെ ഈ മുറ്റത്ത് വന്നിരിക്കുന്നത് സ്വറ പറയാൻ അല്ല, എല്ലാവരും ഉറങ്ങേണ്ട സമയമാണ്, അത്താഴത്തിന് നേരത്തെ എണീക്കണം. അതുകൊണ്ട് തറാവീഹ് നിസ്കാരം കഴിഞ്ഞാൽ പെട്ടെന്ന് ഉറങ്ങേണ്ടതാണ്. ഈ അർദ്ധരാത്രിയിൽ പടച്ച റബ്ബിനോട് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയാണ് നാം സമയം മാറ്റിവെച്ച് ഇങ്ങോട്ട് എത്തിയിട്ടുള്ളത്. അതുകൊണ്ട് നമ്മുടെ ആ ഉദ്ദേശം, നമ്മുടെ ലക്ഷ്യത്തിന് വിഘാതമായി അത് മൈൻഡ് ചെയ്യാതെ വന്ന സമയത്ത് ഇതുവരെ കാണാത്ത അല്ലെങ്കിൽ ധാരാളമായി കണ്ട ആളുകളൊക്കെ കാണുമ്പോ പരിചയം പുതുക്കലും അതെല്ലാം മജ്ലിസ് കഴിഞ്ഞതിന് ശേഷമാകാം. സദസ്സിൽ വെച്ചു തന്നെ പരിചയം പുതുക്കി പോകുന്നതിന്റെ മുമ്പ് പറയാനുള്ളതൊക്കെ പറഞ്ഞു തീർക്കണമെന്നുണ്ടെങ്കിൽ ഇപ്പോൾ തന്നെ ആ കസേരയിൽ നിന്ന് എണീക്കാവുന്നതാണ്. കാരണം ആർക്കും സംസാരിക്കാൻ വേണ്ടി കസേര വാടക എടുത്തിട്ടില്ല. കസേര ഇവിടെ വാടക എടുത്തത് മജ്ലിസിൽ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലാൻ വേണ്ടിയും ദിക്റു ചൊല്ലാൻ വേണ്ടിയും സ്വലാത്ത് ചൊല്ലാൻ വേണ്ടിയും
അവിടെ അങ്ങനെയുള്ള ആളുകൾക്ക് ഇരിക്കാൻ വേണ്ടിയാണ് ഇതിനെല്ലാം വാടക. അല്ലെങ്കിൽ അള്ളാഹുവിന്റെ മുമ്പിൽ നമ്മൾ മറുപടി പറയേണ്ടി വരും. സംസാരിക്കാൻ വേണ്ടി കസേര വാടക കൊടുത്താൽ അതിന്റെ വാടക കൊടുത്തു അള്ളാഹുവിനോട് നമ്മൾ മറുപടി പറയേണ്ടി വരും. അതുകൊണ്ട് ആരും സംസാരിക്കാതെ ശ്രദ്ധ മറ്റൊരു ഭാഗത്തേക്ക് കൊണ്ടുപോകാതെ പൂർണ്ണമായി അള്ളാഹുവിലേക്ക് മനസ്സ് തെറ്റിച്ച്, പ്രത്യേകിച്ച് വലിയ മാരകമായ അസുഖങ്ങൾ, നേരത്തെ സുലൈമാൻ സഖാഫി പറഞ്ഞ വൈറസ് എത്രത്തോളമാണ് അതിന്റെ പ്രത്യാഘാതമെന്ന് മലപ്പുറം ജില്ലയിലെ അവസ്ഥ നോക്കിയാൽ നമുക്ക് മനസ്സിലാകും. 1st ഇന്നലെ കേരളത്തിലെ സ്കൂളൊക്കെ തുറന്നു, മലപ്പുറം ജില്ലയിൽ 12th. കാരണം എവിടെയോ 2 വൈറസ് റിപ്പോർട്ട് ചെയ്യപ്പെട്ടതിന്റെ പേരിൽ ലക്ഷക്കണക്കിന് കുട്ടികളുടെ വിദ്യാഭ്യാസം അവിടെ ബ്ലോക്ക് ചെയ്യുകയാണ്. പോയാൽ പകരുമോ എന്നുള്ള പേടി, ഒരു ഉറപ്പൊന്നുമില്ല, പേടി മാത്രം. ആ വൈറസ് കുട്ടികൾക്ക് പകരുമോ? എല്ലാ വിദ്യാഭ്യാസ സ്ഥാപനങ്ങൾക്കും എല്ലാ മേഖലയിലും അവധി കൊടുത്തു 12th വരെ. 10 വെറുതെ കളഞ്ഞു. അതുപോലെയുള്ള മുസീബത്തുകൾ നമ്മുടെ നാട്ടിലേക്ക് അള്ളാഹു എത്തിച്ചിട്ടില്ല. അള്ളാഹു കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. ഉള്ള ആ നാട് മലപ്പുറം കോഴിക്കോടെല്ലാം നമ്മുടെ എത്രയോ മുഹിബ്ബീങ്ങളുണ്ട്, നമ്മുടെ പ്രവർത്തകരുണ്ട്, നമ്മുടെ കൂടെയുള്ളവരാണ്, നമ്മുടെ നാട്ടുകാരാണ് അവർ. അവർ വിഷമിക്കുന്നത് നമ്മൾ വിഷമിക്കുന്നത് പോലെ തന്നെയാണ്. അള്ളാഹു ആ വൈറസിന്റെ മുസീബത്തിനെ തൊട്ട് നമ്മുടെ നാടുകളെ അള്ളാഹു സലാമത്താക്കി തിരുമാറാകട്ടെ. ഇറങ്ങിയ ആ മുസീബത്ത് അള്ളാഹുവിന്റെ മഹലു ഫളുൽ കൊണ്ട്, അള്ളാഹുവിന്റെ കാരുണ്യം കൊണ്ട് അള്ളാഹു നമ്മെ തൊട്ട് ഉയർത്തി തിരുമാറാകട്ടെ. അപ്പൊ അതിനൊക്കെ നമുക്ക് ചോദിക്കണം. ചോദിക്കുമ്പോ അതിന്റെ മുമ്പ് അതിന്റെ പൂർണ്ണ അടവ് പാലിക്കണം. അള്ളാഹുവിനോട് ചോദിക്കുകയാണ്. അള്ളാഹുവിനോട് ചോദിക്കുമ്പോ ആ പൂർണമായ അദബിൽ മര്യാദയോടുകൂടിയാണ് ചോദിക്കേണ്ടത്. രാജാതിരാജനായ റബ്ബിനോട് പറയുമ്പോ നമ്മൾ ആ കളിയും തമാശയും കൂടെ കാര്യം പറഞ്ഞാൽ പറ്റൂല. അത് ഇന്നമായ തഖബ്ബലുല്ലാഹു മിനൽ മുത്തഖീൻ, തഖ്വയോടുകൂടി ചോദിക്കണം. അള്ളാഹു നമ്മുടെ കൽബ് പാകപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. അതുകൊണ്ട് ശ്രദ്ധ മറ്റൊരു ഭാഗത്തേ കൊണ്ടുപോകാതെ. നമുക്ക് ധാരാളം ചോദിക്കാനുണ്ട് ദുനിയാവിലെ പ്രയാസങ്ങൾക്ക് അപ്പുറം പരലോകം. അതാണ് ഏറ്റവും വലിയ വെല്ലുവിളി. ദുനിയാവിലെ പ്രയാസം ഇന്നോ നാളെയോ അത് തീരും. എത്ര കഷ്ടപ്പെട്ടാലും അതിനൊക്കെ ഒരു അവസാനമുണ്ട്. പക്ഷേ അറ്റമില്ലാത്ത ലോകം അത് പരലോകമാണ്. അവിടെ ഒരു പ്രയാസം അനുഭവിക്കേണ്ടി വന്നാൽ അതങ്ങനെ കണ്ടിന്യൂ ചെയ്യപ്പെടുകയാണ്. അതുകൊണ്ട് ആ ലോകത്ത്, പരലോകത്ത് നമുക്ക് സലാമത്ത് ലഭിക്കണം, രക്ഷ ലഭിക്കണം, സ്വാലിഹീങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ സാധിക്കണം. അതിനുവേണ്ടിയാകണം നമ്മുടെ ഒരുമിച്ച് കൂടലുകൾ. അതുകൊണ്ട് ആ ഒരു വിജയം നാം പ്രധാനമായും ലക്ഷ്യം വെച്ച്, അതിന്റെ കൂടെ ദുനിയാവിൽ നമ്മൾ അനുഭവിക്കുന്ന എല്ലാ പ്രയാസങ്ങളും അള്ളാഹു മാറ്റി തരണമെന്ന നിയത്തോടുകൂടി ചോദിക്കുക, ദിക്റു ചൊല്ലുക, ഉറങ്ങാതെ കുറച്ച് സമയം, പെട്ടെന്ന് 1-1.5 ഉള്ളിൽ ഇൻഷാല്ലാ ഇവിടെ എല്ലാം കഴിയും. ആരും ഉറക്കം ബുദ്ധിമുട്ടാക്കൂല. അത്താഴം വെച്ചിട്ട് ഉറങ്ങിയാ പിന്നെ തഹജ്ജുദിന് സുബ്ഹിന്റെ 10 മണിച്ച് തഹജ്ജുദ് നിസ്കരിച്ചാൽ മതിയാകും. അത്താഴത്തിന്റെ ഭക്ഷണം നമ്മൾ ഇവിടെ തന്നെ എല്ലാവർക്കും ആക്കിയിട്ടുണ്ടല്ലോ, ബദരീങ്ങളൊക്കെ ആയിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് ആ റോഡിലൊക്കെ ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ അവരൊക്കെ ഇങ്ങോട്ട് വന്നിരിക്കുക. റോഡിൽ സദസ്സൊന്നുമില്ല, അവിടെ കുറച്ച് ആടുകൾ ഉണ്ടാവും, അവരങ്ങനെ നോക്കി നിൽക്കാന്നല്ലാതെ വേറൊരു ഉപകാരം ഉണ്ടാവില്ല. ആട് അവിടെ തന്നെ ഉണ്ടാകും, ശാല കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് ഇങ്ങോട്ട് കൊണ്ടുവരും. അതുകൊണ്ട് സദസ് ഇവിടെയാണ്. റോഡിൽ ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ എല്ലാവരും ഇങ്ങോട്ട് വരിക. അല്ലാഹു തആല നമ്മുടെ സദസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇലാ ഹളറത്തുന്ന നബി സയ്യിദന മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات سائر الأنبياء والمرسلين والصحابة والتابعين خصوصا منهم إلى حضرات ساداتنا البدريين رضي الله عنهم ونفعنا ببركاتهم في الدارين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات الأئمة الأربعة المجتهدين والنقطاب الأربعة والفقهاء والمفسرين والمحدثين رضي الله عنهم ونفعنا ببركاتهم في الدارين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات أساتذتنا وأساتذتهم ومشايخنا ومشايخهم ومشايخ سلسلة القادرية والدفاعية والنقشبندية وجميع الأولياء من مشارق الأرض إلى مغاربها خصوصا من إلى حضرتي السيد القطب الشهير الحبيبي عبد الله بن علوي الحجاج رضي الله عنه وسائر رسولي كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا الله يا رحمن يا رحيم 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 إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بسم الله الرحمن الرحيم وذكر شيخ الدراني رحمة الله عليه أنه سمع من مشايخ الحديث أن الدعاء مستجاب عند ذكر أسماء أهل بدر رضي الله عنهم وقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم والتوسل بهم اللهم لك الحمد حمدا دائما بدوامك وباقيا ببقائك وخالدا بخلودك اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم إنا نسألك ونتوجه ونتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر بن الخطاب رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي بن أبي طالب رضي الله عنه وسيدنا طلحة بن عبيد الله رضي الله عنه وسيدنا الزبير بن العوام رضي الله عنه وسيدنا عبد الرحمن بن عوف رضي الله عنه وسيدنا سعد بن أبي وقاص رضي الله عنه وسيدنا سعيد بن زيد رضي الله عنه وسيدنا أبي عبد الدعمر بن جراح رضي الله عنه وسيدنا أبي بن كعب رضي الله عنه وسيدنا الأخنس بن خبيب رضي الله عنه وسيدنا الأرقام بن الأرقم رضي الله عنه
وسيدنا سعد بن يزيد رضي الله عنه وسيدنا انس بن معاذ رضي الله عنه وسيدنا انس رضي الله عنه وسيدنا انس بن قتادة رضي الله عنه وسيدنا اوس بن ثابت رضي الله عنه وسيدنا اوس بن خولي رضي الله عنه وسيدنا اوس بن الصامت رضي الله عنه وسيدنا اياس بن اوس رضي الله عنه وسيدنا اياس بن البكيد رضي الله عنه وسيدنا بجير بن ابي بجير رضي الله عنه وسيدنا ابو حاتم بن ثعلبة رضي الله عنه وسيدنا البراء بن معرور رضي الله عنه وسيدنا بسبسة بن عمرو رضي الله عنه وسيدنا بشير بن البراء رضي الله عنه وسيدنا بشير بن سعد رضي الله عنه وسيدنا بلال بن رباح رضي الله عنه وسيدنا تميم مولى خراش رضي الله عنه وسيدنا تميم مولى بني غنم بن سلم رضي الله عنه وسيدنا تميم بن يوعى رضي الله عنه وسيدنا ثابت بن أرقم رضي الله عنه وسيدنا ثابت بن ثعلبة رضي الله عنه وسيدنا ثابت بن خالد رضي الله عنه وسيدنا ثابت بن عمرو رضي الله عنه وسيدنا ثابت بن هزان رضي الله عنه وسيدنا ثعلبة بن حاتم رضي الله عنه وسيدنا ثعلبة بن عمرو رضي الله عنه وسيدنا ثعلبة بن عنبة رضي الله عنه وسيدنا ثقفة بن عمرو رضي الله عنه وسيدنا جابر بن عبد الله بن الإياب رضي الله عنه وسيدنا جابر بن عبد الله بن عمرو رضي الله عنه وسيدنا جبار بن صخر رضي الله عنه وسيدنا جبير بن عتيك رضي الله عنه وسيدنا جبير بن إياس رضي الله عنه وسيدنا الحارث بن أنس رضي الله عنه وسيدنا الحارث بن أوس بن رافع رضي الله عنه وسيدنا الحارث بن أوس بن معاذ رضي الله عنه وسيدنا الحارث بن حاتم رضي الله عنه وسيدنا الحارث بن خثمة رضي الله عنه وسيدنا الحارث بن خثمة رضي الله عنه وسيدنا الحارث بن أبي خثمة رضي الله عنه وسيدنا الحارث بن صمت رضي الله عنه وسيدنا الحارث بن عرفجة رضي الله عنه وسيدنا الحارث بن قيس رضي الله عنه وسيدنا الحارث بن قيس رضي الله عنه وسيدنا الحارث بن نعمان رضي الله عنه وسيدنا الحارث بن سراقة رضي الله عنه وسيدنا الحارث بن همير رضي الله عنه وسيدنا حارثة بن النعمان رضي الله عنه وسيدنا حاتم بن أبي بلتعة رضي الله عنه وسيدنا حاتم بن عمرو رضي الله عنه وسيدنا الحباء بن المنذر رضي الله عنه وسيدنا حبيب بن الأسود رضي الله عنه وسيدنا حرام بن منهان رضي الله عنه وسيدنا حريث بن زيد رضي الله عنه وسيدنا الحسين بن الحارث رضي الله عنه وسيدنا حمزة بن الهمير رضي الله عنه وسيدنا حمزة بن عبد المطلب رضي الله عنه وسيدنا خارجة بن زيد رضي الله عنه وسيدنا خالد بن البكير رضي الله عنه وسيدنا خالد بن قيس رضي الله عنه وسيدنا خباب بن الأرت رضي الله عنه وسيدنا خباب بن مولى عتبة رضي الله عنه وسيدنا خبيب بن إساف رضي الله عنه وسيدنا خداش بن قتادة رضي الله عنه وسيدنا خراش بن الصمة رضي الله عنه وسيدنا خريم بن فاتك رضي الله عنه وسيدنا خلاد بن رافع رضي الله عنه وسيدنا خلاد بن سويد رضي الله عنه وسيدنا خلاد بن عمرو رضي الله عنه وسيدنا خلاد بن قيس رضي الله عنه وسيدنا خليد بن قيس رضي الله عنه وسيدنا خليفة بن رضي الله عنه وسيدنا خنيس بن حذافة رضي الله عنه وسيدنا خواد بن جبير رضي الله عنه وسيدنا خولي بن أبي خولي رضي الله عنه وسيدنا ذكوان بن عبيد رضي الله عنه وسيدنا ذو الشمالين بن عبد أمر رضي الله عنه وسيدنا راشد بن المعلى رضي الله عنه وسيدنا رافع بن الحارث رضي الله عنه وسيدنا رافع بن عبدة رضي الله عنه وسيدنا رافع بن مالك رضي الله عنه وسيدنا رافع بن المعلى رضي الله عنه وسيدنا رافع بن يزيد رضي الله عنه وسيدنا ربيعي بن رافع رضي الله عنه وسيدنا ربيعة بن إياس رضي الله عنه وسيدنا ربيعة بن أكثم رضي الله عنه وسيدنا رخيرة بن ثعلبة رضي الله عنه وسيدنا رفعة بن الحارث رضي الله عنه وسيدنا رفعة بن رافع رضي الله عنه وسيدنا رفعة بن عبد المنذر رضي الله عنه وسيدنا رفعة بن عمرو رضي الله عنه وسيدنا زياد بن السكن رضي الله عنه وسيدنا زياد بن عمرو رضي الله عنه وسيدنا زياد بن لبيد رضي الله عنه وسيدنا زيد بن أسلم رضي الله عنه وسيدنا زيد بن حارثة رضي الله عنه وسيدنا زيد بن الخطاب رضي الله عنه وسيدنا زيد بن المزين رضي الله عنه وسيدنا زيد بن وديعة رضي الله عنه وسيدنا زيد بن المعلى رضي الله عنه وسيدنا سعد بن عمير رضي الله عنه وسيدنا سعد مولى أبي حذيفة رضي الله عنه وسيدنا صعيب بن عثمان بن ملعون رضي الله عنه وسيدنا زبرة بن فاتك رضي الله عنه وسيدنا زراقة بن عمرو رضي الله عنه وسيدنا زراقة بن كعب رضي الله عنه وسيدنا سعد بن خولة رضي الله عنه وسيدنا سعد بن خيثمة رضي الله عنه وسيدنا سعد بن زيد رضي الله عنه وسيدنا سعد بن الربيع رضي الله عنه وسيدنا سعد بن سعد رضي الله عنه وسيدنا سعد بن سهيل رضي الله عنه وسيدنا سعد بن عبادة رضي الله عنه وسيدنا سعد بن عبيد رضي الله عنه وسيدنا سعد بن عثمان رضي الله عنه وسيدنا سعد بن معاذ رضي الله عنه وسيدنا سعد مولى حاتب رضي الله عنه وسيدنا سفيان بن نصر رضي الله عنه وسيدنا سلمة بن أسلم رضي الله عنه وسيدنا سلمة بن ثابت
ثابت رضي الله عنه وسيدنا سلمة بن سلامة رضي الله عنه وسيدنا صليط بن قيس رضي الله عنه وسيدنا سني بن الحارث رضي الله عنه وسيدنا سني بن عمر رضي الله عنه وسيدنا سني بن قيس رضي الله عنه وسيدنا سني بن منحان رضي الله عنه وسيدنا سماك بن سعد رضي الله عنه وسيدنا سنان بن صيفي رضي الله عنه وسيدنا سنان بن أبي سنان رضي الله عنه وسيدنا سهل بن حنيف رضي الله عنه وسيدنا سهل بن رافع رضي الله عنه وسيدنا سهل بن عتيك رضي الله عنه وسيدنا سهل بن قيس رضي الله عنه وسيدنا سهيل بن وهب رضي الله عنه وسيدنا سهيل بن رافع رضي الله عنه وسيدنا سواد بن رزين رضي الله عنه وسيدنا سواد بن عزية رضي الله عنه وسيدنا صويبة بن حرملة رضي الله عنه وسيدنا شجاع بن وهب رضي الله عنه وسيدنا شريك بن أنس رضي الله عنه وسيدنا شماس بن عثمان رضي الله عنه وسيدنا صبيح مولى بن عسر رضي الله عنه وسيدنا صفوان بن وهب رضي الله عنه وسيدنا صيفي بن سماد رضي الله عنه وسيدنا صهيب بن سنان رضي الله عنه وسيدنا ضحاك بن حارثة رضي الله عنه وسيدنا ضحاك بن عبد عمرو رضي الله عنه وسيدنا ضمرة بن عمرو رضي الله عنه وسيدنا الطفيل بن الحارث رضي الله عنه وسيدنا الطفيل بن مالك رضي الله عنه وسيدنا الطفيل بن نعمان رضي الله عنه وسيدنا طلحة بن عمير رضي الله عنه وسيدنا عاصم بن ثابت رضي الله عنه وسيدنا عاصم بن عدي رضي الله عنه وسيدنا عاصم بن عكاج رضي الله عنه وسيدنا عاصم بن قيس رضي الله عنه وسيدنا عاقل بن البكير رضي الله عنه وسيدنا عامر بن ربيعة رضي الله عنه وسيدنا عامر بن أمية رضي الله عنه وسيدنا عامر بن بكير رضي الله عنه وسيدنا عامر بن سعد رضي الله عنه وسيدنا عامر بن سلمة رضي الله عنه وسيدنا عامر بن فهيرة رضي الله عنه وسيدنا عامر بن مخلد رضي الله عنه وسيدنا عامر بن السكن رضي الله عنه وسيدنا عباد بن بشير رضي الله عنه وسيدنا عباد بن قيس رضي الله عنه وسيدنا عباد بن الصامت رضي الله عنه وسيدنا عبد الله بن قيس رضي الله عنه وسيدنا عبد الله بن ثعلبة رضي الله عنه وسيدنا عبد الله بن جبير رضي الله عنه وسيدنا عبد الله بن جحش رضي الله عنه وسيدنا عبد الله بن جد رضي الله عنه وسيدنا عبد الله بن همي رضي الله عنه وسيدنا عبد الله بن ربيع رضي الله عنه وسيدنا عبد الله بن رواحة رضي الله عنه وسيدنا عبد الله بن زيد رضي الله عنه وسيدنا عبد الله بن سراقة رضي الله عنه وسيدنا عبد الله بن سلمة رضي الله عنه وسيدنا عبد الله بن سهير رضي الله عنه وسيدنا عبد الله بن زهير رضي الله عنه وسيدنا عبد الله بن شريك رضي الله عنه وسيدنا عبد الله بن طارق رضي الله عنه وسيدنا عبد الله بن عامر رضي الله عنه وسيدنا عبد الله بن عبد مناف رضي الله عنه وسيدنا عبد الله بن عرفة رضي الله عنه وسيدنا عبد الله بن عمرو رضي الله عنه وسيدنا عبد الله بن عمير رضي الله عنه وسيدنا عبد الله بن قيس رضي الله عنه وسيدنا عبد الله بن كعب رضي الله عنه وسيدنا عبد الله بن مخرمة رضي الله عنه وسيدنا عبد الله بن مسعود رضي الله عنه وسيدنا عبد الله بن مظعون رضي الله عنه وسيدنا عبد الله بن نعمان رضي الله عنه وسيدنا عبد الرحمن بن جبر رضي الله عنه وسيدنا عبد ربه بن هيق رضي الله عنه وسيدنا عبد بن الحسحاس رضي الله عنه وسيدنا عبد بن عامر رضي الله عنه وسيدنا عايد بن معيس رضي الله عنه وسيدنا عبيد بن أوس رضي الله عنه وسيدنا عبيد بن تيهان رضي الله عنه وسيدنا عبيد بن زيد رضي الله عنه وسيدنا عبيد بن أبي عبيد رضي الله عنه وسيدنا عبيد بن الحارث رضي الله عنه وسيدنا عتبان بن مالك رضي الله عنه وسيدنا عتبة بن ربيعة رضي الله عنه وسيدنا عتبة بن عبد الله رضي الله عنه وسيدنا عتبة بن غزوان رضي الله عنه وسيدنا عثمان بن ملعون رضي الله عنه وسيدنا جلان بن نعمان رضي الله عنه وسيدنا عدي بن أبي الزغباء رضي الله عنه وسيدنا عصمة بن الحسين رضي الله عنه وسيدنا عثيمة بن أشجع رضي الله عنه وسيدنا عتية بن نويرة رضي الله عنه وسيدنا عقبة بن عامر رضي الله عنه وسيدنا عقبة بن عثمان رضي الله عنه وسيدنا عقبة بن وهب رضي الله عنه وسيدنا عقبة بن وهب رضي الله عنه وسيدنا عكاشة بن محسن رضي الله عنه وسيدنا عمار بن ياسر رضي الله عنه وسيدنا عمارة بن حزم رضي الله عنه وسيدنا عمارة بن زياد رضي الله عنه وسيدنا عمرو بن إياس رضي الله عنه وسيدنا عمرو بن جموح رضي الله عنه وسيدنا عمرو بن الحارث رضي الله عنه وسيدنا عمرو بن الحارث رضي الله عنه وسيدنا عمرو بن سراقة رضي الله عنه وسيدنا عمرو بن أبي زرح رضي الله عنه وسيدنا عمرو بن طلق رضي الله عنه وسيدنا عمرو بن قيس رضي الله عنه وسيدنا عمرو بن معبد رضي الله عنه وسيدنا عمرو بن معاذ رضي الله عنه وسيدنا عمرو بن ثعلبة رضي الله عنه وسيدنا عمير بن حرام رضي الله عنه وسيدنا عمير بن عامر رضي الله عنه وسيدنا عمير بن حمام رضي الله عنه وسيدنا عمير بن عوف رضي الله عنه وسيدنا عمير بن أبي وقاص رضي الله عنه وسيدنا عوف بن الحارث رضي الله عنه وسيدنا عويه بن سعيدة رضي الله عنه وسيدنا عياض بن زهير رضي الله عنه وسيدنا غنام بن أوس رضي الله عنه وسيدنا الفاكه بن بشر رضي الله عنه وسيدنا فروة بن عمرو رضي الله عنه وسيدنا قطاعة بن نعمان رضي الله عنه وسيدنا قتبة بن عامر رضي الله عنه وسيدنا قدامة بن ملعون رضي الله عنه وسيدنا قيس بن عمرو رضي الله عنه وسيدنا قيس بن محسن رضي الله عنه وسيدنا قيس بن مخلد رضي الله عنه وسيدنا كعب بن جماز رضي الله عنه وسيدنا كعب بن زيد رضي الله عنه وسيدنا لبدة بن قيس رضي الله عنه وسيدنا مالك بن أبي خولين رضي
رضي الله عنه سلام مالك بن الدخشم رضي الله عنه سلام مالك بن ربيعة رضي الله عنه سلام مالك بن رفاعة رضي الله عنه وسيدنا مالك بن عمرو رضي الله عنه وسيدنا مالك بن قدامة رضي الله عنه وسيدنا مالك بن مسعود رضي الله عنه وسيدنا مالك بن نمير رضي الله عنه وسيدنا بشر بن عبد المنذر رضي الله عنه وسيدنا مجدر بن زياد رضي الله عنه وسيدنا محرر بن عامر رضي الله عنه وسيدنا محرز بن نضلة رضي الله عنه وسيدنا محمد بن مسلمة رضي الله عنه وسيدنا مدناج بن عمرو رضي الله عنه وسيدنا مرصد بن ابي مرصد رضي الله عنه وسيدنا مستحب بن اساسه رضي الله عنه وسيدنا مسعود بن اوس رضي الله عنه وسيدنا مسعود بن خالد رضي الله عنه وسيدنا مسعود بن ربيعة رضي الله عنه وسيدنا مسعود بن زيد رضي الله عنه وسيدنا مسعود بن سعد رضي الله عنه وسيدنا مسعود بن عبد سعد رضي الله عنه وسيدنا مصعب بن عمير رضي الله عنه وسيدنا معاذ بن جبل رضي الله عنه وسيدنا معاذ بن الحارث رضي الله عنه وسيدنا معاذ بن سمت رضي الله عنه وسيدنا معاذ بن عمرو رضي الله عنه وسيدنا معاذ بن معيس رضي الله عنه وسيدنا معبد بن عباد رضي الله عنه وسيدنا معبد بن قيس رضي الله عنه وسيدنا معتب بن عبيد رضي الله عنه وسيدنا معتب بن عوف رضي الله عنه وسيدنا معتب بن قشير رضي الله عنه وسيدنا معقر بن المنذر رضي الله عنه وسيدنا معمر بن الحارث رضي الله عنه وسيدنا معاني بن عدي رضي الله عنه وسيدنا معاني بن يزيد رضي الله عنه وسيدنا معبد بن الحارث رضي الله عنه وسيدنا معبد بن عمرو رضي الله عنه وسيدنا مقداد بن الاسود رضي الله عنه وسيدنا مليل بن وبرد رضي الله عنه وسيدنا منذر بن عمرو رضي الله عنه وسيدنا منذر بن قدامة رضي الله عنه وسيدنا منذر بن محمد رضي الله عنه وسيدنا مهجع بن صالح رضي الله عنه وسيدنا نذر بن الحارث رضي الله عنه وسيدنا نعمان بن العرج رضي الله عنه وسيدنا نعمان بن سنان رضي الله عنه وسيدنا نعمان بن عمرو رضي الله عنه وسيدنا نعمان بن عبد عمرو رضي الله عنه وسيدنا نعمان بن ابي خزمة رضي الله عنه وسيدنا نعمان بن عسر رضي الله عنه وسيدنا نعمان بن مالك رضي الله عنه وسيدنا نعيمان بن عمرو رضي الله عنه وسيدنا نوفل بن عبد الله رضي الله عنه وسيدنا هان بن نيار رضي الله عنه وسيدنا هبير بن وبره رضي الله عنه وسيدنا هلال بن المعلى رضي الله عنه وسيدنا واقد بن عبد الله رضي الله وسيدنا وتقد بن إياس رضي الله عنه وسيدنا وديعة بن عمرو رضي الله عنه وسيدنا وهب بن سعد وسيدنا وديعة بن عمرو رضي الله عنه وسيدنا وهب بن سعد رضي الله عنه وسيدنا وهب بن أبي صرح رضي الله عنه وسيدنا يزيد بن النفنس رضي الله عنه وسيدنا يزيد بن الحارث رضي الله عنه وسيدنا يزيد بن خلام رضي الله عنه وسيدنا يزيد بن رقيش رضي الله عنه وسيدنا يزيد بن السكن رضي الله عنه وسيدنا يزيد بن المنذر رضي الله عنه وسيدنا أبي أيوب الخزرجي رضي الله عنه وسيدنا أبي العبد الخزرجي رضي الله عنه وسيدنا أبي حبة الأوسي رضي الله عنه وسيدنا أبي حنة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي حبيب الخزرجي رضي الله عنه وسيدنا أبي حذيفة المهاجر رضي الله عنه وسيدنا أبي حسن الخزرجي رضي الله عنه وسيدنا أبي خارجة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي خلاد الخزرجي رضي الله عنه وسيدنا أبي خزيمة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي داود الخزرجي رضي الله عنه وسيدنا أبي دجانة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي سبرة المهاجر رضي الله عنه وسيدنا أبي سلية الخزرجي رضي الله عنه وسيدنا أبي سلمة المهاجر رضي الله عنه وسيدنا أبي سنان المهاجر رضي الله عنه وسيدنا أبي شيخنا الخزرجي رضي الله عنه وسيدنا أبي سرمة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي ضياح النوسي رضي الله عنه وسيدنا أبي طلحة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي أقين النوسي رضي الله عنه وسيدنا أبي قتادة الخزرجي رضي الله عنه وسيدنا أبي قيس الخزرجي رضي الله عنه وسيدنا أبي كبشة المهاجر رضي الله عنه وسيدنا أبي لبابة النوسي رضي الله عنه وسيدنا أبي مخشي المهاجر رضي الله عنه وسيدنا أبي مرصد المهاجر رضي الله عنه وسيدنا أبي مسعود البدري الخزرجي رضي الله عنه وسيدنا أبي مليل النوسي رضي الله عنه وسيدنا أبي الهيثم النوسي رضي الله عنه وسيدنا أبي اليسر الخزرجي رضي الله عنه أن تجعلنا وتجعل والدينا وأساتذتنا ومشايخنا وإخوتنا وأخواتنا وأزواجنا وأولادنا وذرياتنا وأحبابنا وتجعل من نعاننا ومن نعان معاهدنا وجمعياتنا ومنظماتنا وتجعل من نعان ونصر معهدنا هذا خاصة وتجعل من أوصانا بالدعاء في هذا المجلس الكريم خاصة وتجعل من حضروا في هذا المجلس الكريم في حباك الذي لا يرى وجوارك الذي لا يخفر ولا يضاء
بقايتك الكافية التي لا تدرك، وسترك الله في الذي لا يهتك، وحسنك الشامخ المنيع، ووديعتك المصونة التي لا تضيع، وأن تضرب علينا وعلى من ذكرنا سرادقات حفظك وعنايتك، وتردينا وإياهم بكنفك وكلاءتك ورعايتك، وأن تحبس عنا وعنهم شر الأشرار، وتحجبنا وإياهم بنور عظمتك من الظلمة والفجار، وأن تعقد عنا وعنهم كل لسان ناطق بشر، وترد عنا وعنهم كل سهم رام بضر، وأن تعمي كل بصر إلينا وإليهم بالحسد رامط، وكل قلب لنا ولهم بالعداوة خافق، وأن تقهر من يريد قهرنا، وأن تقهر من يريد قهرنا، وأن تقهر من يريد قهرنا قهرا يمنعه الراحة والقرار، وتضيق عليه فسيح الأرض وواسع الأقطار، وأن تخرج كل مؤذن لنا عن دائرة الحلم واللطف والمهل، وتغل أيدي أعدائنا وتربط على قلوبهم، ولا تبلغهم فينا الأمل، ولا تبلغهم فينا الأمل، ولا تبلغهم فينا الأمل، وأن تكفينا كل باغ وشامت، وتكون لنا عوضا عن كل هانك وفائت، وأن تعصمنا من شد الفتن والمحن، وتنقي قلوبنا من الحسد والأحقاد والإهن، وأن تذهب من السوء ما خلفنا وأمامنا، وتبلغنا في الدارين أقصى مرامنا، وأن تحفنا بألطافك الخفية في قواصر النقضية ونوازل الأقدار، وتصحبنا معيتك الخفية، وتصحبنا معيتك الخفية، وتصحبنا معيتك الخفية في سائر التقلبات والأطوار، في ليلنا ونهارنا، وضعننا وأسفارنا، ونومنا وقرارنا، وعلانيتنا وإسرارنا. اللهم إنا نسألك بهؤلاء السادات المذكورين أن تجود علينا، أن تجود علينا بعفوك الشامل لكل جانب وعقوق، وبدك المتناول كل بد وفاجر، وبدك المتناول كل بد وفاجر، ولا حق عليك لمخلوق، وأن تغنينا عمن سواك، وأن تغنينا عمن سواك، وأن تغنينا عمن سواك، وتمد عيشنا مدا، وتمهد لنا في قلوب عبادك المؤمنين مدا، وأن تقضي عنا الحقوق والدين، وأن تقضي عنا الحقوق والدين، وأن تقضي عنا الحقوق والدين، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، وأن تغفر لنا ذنوبنا، وأن تغفر لنا ذنوبنا، وأن تغفر لنا ذنوبنا يا غفار يا الله، وأن تغفر لنا ذنوبنا في هذا العشر الأوسط من شهر رمضان، وأن تغفر لنا ذنوبنا، وتطيب لنا كسبنا، وتقين عثراتنا، وتتقبل أعمالنا وحسناتنا، وتخرجنا من الظلمات إلى النور، وتحول بيننا وبين المعاصي بأعظم جنة وأحسن سور، وتجعل الإسلام منتهى رضائنا، وتحيينا حياة طيبة معافين في ديننا ودنيانا، لا آنسين من فضلك ورحمتك، ولا مقنقين من عفوك ورأفتك،
وألا تدع لنا ولمن ذكرناه ولمن أوصانا بالدعاء في مجلسنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا كربا إلا نفسته ولا مبطلا إلا عافيته ولا مريضا إلا شفيته ولا مريضا إلا شفيته ولا مريضا إلا شفيته ولا عدوا إلا دمرته ولا سحرا إلا أبطلته ولا غائبا إلا رددته ولا مسجونا إلا خلصته ولا علما إلا أنفعته ولا قلبا إلا طهرته ولا طفلا إلا ربيته ولا مرادا إلا أصلحته ولا داعيا إلا أجبته ولا داعيا إلا أجبته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا أعنتنا على قضائها ويسرت طرقها وأسبابها بأمداد سادات الشهداء البدريين رضوان الله عليهم مجمعين في كل وقت وحين رضي الله عن أهل بدرين.